السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ راجدھانی دے وچ موسم دا حال ݙیواں تہاکوں سب توں پہلے۔ موسم بڑا سخت ہے، حبس شدید، دھپ ہے، گرمی ہے۔ ایں حبس دے وچ پوری وار بارش رہ ڳئی وچوں وقفے وقفے نال، لیکن موسم چنڳا رہ ڳیا۔ ہݨ جیڑھے ویلے بارش نہ ہووے، شدید حبس تھی ویندے، دھپ تھی ویندی ہے، ول گرمی اپݨا آپ ݙسویندی ہے، منویندی ہے۔ اڄ 10 اگست ہے، 10 اگست کوں آزاد کشمیر انتخابات دے چوتھے مرحلے واسطے پولنگ تھیندی پئی ہے۔ ضلع باغ دے ترے حلقے ہن تے ہک حویلی کہوٹہ دا ہے۔ اڄ دے انتخابات دی خاص ڳالھ اے ہے کہ ترائے وزرائے اعظم آمنے سامنے ہن۔ آمنے سامنے تاں کائنی، ترائے وزرائے اعظم مختلف حلقیں دے وچ اپݨے، ایویں سمجھو، قسمت دا فیصلہ۔ ہک چوتھا وی سارے میڈیا دے دوست کوئی وزیر اعظم دا امیدوار تصور کریندن، سابق میڈیا پرسن ہن مشتاق منہاس، او وی اڄ انتخابات وچ حصہ گھندے پئن۔ سردار عتیق احمد خان، سردار تنویر الیاس تے موجودہ وزیر اعظم فیصل راٹھور۔ اے جیڑھے حلقے ہن چار، انہاں دے وچ کانٹے دار مقابلہ ہے۔ مختلف حلقے دے وچ مختلف امیدوار جیڑھے ہن، او جیت کے آ سڳدن۔ ݙیکھݨا اے ہے کہ آزاد امیدوار کتھائیں کامیاب تھیندے، نہیں تھیندا۔ مسلم کانفرنس دے سردار عتیق احمد خان تے نون لیگ دے مشتاق منہاس، استحکام پاکستان پارٹی دے سردار تنویر الیاس تے جناب فیصل راٹھور صاحب ہن پیپلز پارٹی دے۔ اڄ دے انتخاب توں بعد ظاہر ہے ول مرحلہ شروع تھی ویسی حکومت سازی دا، کیونکہ نون لیگ دعویٰ کریندی پئی ہے کہ انہاں نے اکثریت جیڑھی ہے حاصل کر گھدی ہے تے ہݨ او ݙو تریہائی اکثریت واسطے اپݨی کوشش جاری رکھی ہوئی ہن۔ اڳلے جیڑھے باقی ماندہ انتخاب ہن، اوندے وچ انہاں دی کوشش ہوسی کہ پنج، چھی، ست نشستاں انہاں کوں ٻیاں ملدن تاں آزاد کشمیر دے ایوان دے وچ قانون ساز اسمبلی وچ انہاں کوں ݙو تریہائی اکثریت مل ویسی۔ ملدی ہے، نہیں ملدی، آوݨ والا وقت ݙسیسی۔ صورتحال دا اندازہ تھی ویسی اڄ۔ اے ہک مدعا ہے، ایندے تے تہاکوں مزید وی اپڈیٹ کریسوں۔ باقی جیڑھی ہک ڳالھ اڄ کل ڈسکس تھیندی پئی، او عمران خان صاحب دی صحت، طبیعت دے بارے چ اڄ کل خبراں ڈسکس تھیندیاں پئن۔ صدیق جان خبر ݙتی ہے، ول باقی سب کجھ صحافیاں نے وی رپورٹ کیتے کہ خان صاحب دی طبیعت خراب تھئی پچھلے ݙینہاں، بلڈ پریشر انہاں دا ہائی تھیا تے انہاں کوں گھن کے آندا ڳیا پمز دے وچ۔ تے ہݨ قیاس آرائیاں کجھ آہدن، کجھ آہدن کہ چونکہ پی ٹی I نے کال ݙتی ہوئی ہے احتجاج دی، تے جݙاں وی احتجاج دی کال ݙتی ویندی ہے تے ایں طرح دیاں خبراں جیڑھیاں ہن او سامݨے آ ویندن۔ لیکن کجھ لوگ اے ڳالھ کریندے پئن کہ خان صاحب دی جیڑھی صحت ہے اوکوں خان صاحب the family تے خان صاحب دی پارٹی سنجیدہ نہیں پئی گھندی۔ انہاں کوں انہاں خبراں دو سنجیدگی نال توجہ ݙیوݨ دی ضرورت ہے تاں جو خان صاحب کوں بروقت امداد ہی مل سڳے، علاج ہی تھی سڳے۔ لیکن انہاں خبراں دے اتے وی تجزیے تبصرے تھیندے پئن۔ پی ٹی I جیڑھی ہے او جیکوں یکسو تھیوݨ آہدن نا، کہ یکسو تھی کے خان دے علاج واسطے آواز چاوے یا موجودہ وفاقی حکومت دے اتے یا صوبائی حکومت دے اتے دباؤ پاوے، اوں طرح دی صورتحال فی الحال نظردی نہیں پئی۔ البتہ 27 ستمبر دی کال ݙتی ہوئی ہے۔ کجھ تجزیہ کاراں دا آکھݨ ہے کہ خان صاحب دی طبیعت ݙاڈھی خراب ہے، ایں ڳالھوں اتنی لمبی یا 2 مہینے بعد دی کال دا کوئی فائدہ کوئی نہیں۔ فوری طور تے خان کوں کم از کم شفا انٹرنیشنل وچ یا شفا ہسپتال دے وچ منتقل کر ݙتا ونڄے، اتھاں انہاں دا علاج تاں کم از کم شروع تھی ونڄے۔ اے ہے ٻی ڳالھ۔ باقی اے تہاݙے سامݨے جھنڈے نظر آندے پئے ہوسن ترے ملکاں دے، پاکستان دے، سعودی عرب دے تے ترکی دے۔ اے جیڑھا ݙو ترے ݙینہہ پہلے معاہدہ تھئے تریاں ملکاں دے درمیان، اوں معاہدے دے تناظر دے وچ رات اسلام آباد دے وچ آتش بازی دا مظاہرہ وی تھئے، کنسرٹ وغیرہ وی مختلف شہراں وچ تھئن تے اسلام آباد دیاں جیڑھیاں سڑکاں ہن او وی انہاں تریاں ملکاں دے جھنڈیاں نال سجایاں ڳئن تے رات کوں مختلف جیڑھیاں عمارتاں ہن انہاں دے اتے لائٹنگ وی کیتی ڳئی ہے، ساوی تے لال۔ تے سامݨے تہاکوں ایس ایم ٹیز دے اتے نظر آندے پئے ہوسن تریاں ملکاں دے جھنڈے، تریاں ملکاں دے جیڑھے حاکم ہن انہاں دے تصویراں وی۔ اے حال حویلہ ہے جناب۔ باقی خیر خبراں جیڑھیاں ہن تہاکوں ݙیندے رہسوں۔ فی الحال راجدھانی دی کہاݨی چوں تہاݙے کولوں گھندے ہیں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ایں ولاگ کوں تساں شیئر لازمی کیتا کرو۔ فیس بک تے ݙیکھو، یوٹیوب تے ݙیکھو، ٹک ٹاک تے ݙیکھو، یا ایکس یعنی ٹویٹر تے ݙیکھو، جتھاں وی ݙیکھو، شیئر لازمی کیتا کرو۔ رب سوہݨے دے حوالے۔